إنكم لا يمسنكم منا عذاب أليم قالوا طائركم معكم أئن ذكرتم بل أنتم قوم مسرفون وجاء من أقصى المدينة رجل يسعى قال يا قوم اتبعوا المرسلين اتبعوا من لا يسألكم أجرا وهم مهتدون وما لي لا أعبد الذي فطرني وإليه ترجعون أأتخذ من دونه آلهة إن يريدني الرحمن بضر لا تغني عني شفاعتهم شيئا ولا ينقذون إني إذا لفي ضلال مبين إني آمنت بربكم فاسمعون قيل ادخلوا الجنة قال يا ليت قومي يعلمون بما غفر لي ربي وجعلني من المكرمين وما أنزلنا على قومه من بعده من جند من السماء وما كنا منزلين إن كانت إلا صيحة واحدة فإذا هم خامدون يا حسرة على العباد ما يأتيهم من رسول إلا كانوا به يستهزئون ألم يروا كما هلكنا قبلهم من القرون أنهم إليه لا يرجعون وإن كل لما جميع لدينا محضرون وآية لهم الأرض الميتة وأحييناها وأخرجنا منها حبا فمنه يأكلون وجعلنا فيها جنات من نخيل وأعناب وفجرنا فيها من العيون ليأكلوا من ثمره وما عملت أيديهم أفلا يشكرون سبحان الذي خلق الأزواج كلها مما تنبت الأرض من أنفسهم مما لا يعلمون وآية لهم الليل نسلخ منه النهار فإذا هم مسلمون والشمس تجري لمستقر لها ذلك تقدير العزيز العليم والقمر قدرناه منازل حتى عاد كالعرجون القديم لا الشمس ينبغي لها أن تدرك القمر ولا الليل سابق النهار وكل في فلك وللمؤمنين يوم يقوم الحساب رب العالمين আপনার হুকুম দিনভর রোজা রেখে ইফতারি সম্মুখে নিয়ে পবিত্র সময় দোয়া কবুলতের সময় এই বাইতুর রহমান সেন্টার মসজিদে মানবী ইফতার মাহফিলে আজকে আমরা পরাক্রান্ত আলিশান দরবারের দোকানে হাত পেতেছি আল্লাহ মঞ্জুর ফরমায়ানিন আল্লাহ মেহেরবানি করে আমাদের সকলের রোজাগুলিকে কবুল করিয়া নিন বিশেষ করে এই বাইতুর রহমান সেন্টার মসজিদের ইফতার মাহফিলকে কবুল ফরমায়া নিন আয় আল্লাহ যে সমস্ত ভাইদের সহযোগিতায় অর্থ দিয়ে সময় দিয়ে আল্লাহ যারা ইফতারের আয়োজন করছেন সকলকে কবুল করিয়া দিন সকলের জীবনের গুনাহ খাতাগুলো maaf করিয়া দিন আয় আল্লাহ প্রত্যেকের পূর্ণ রোজার সওয়াব তাদের আমলনামায় দিয়ে দিয়ে আল্লাহ জাহান্নাম থেকে সকলকে মুক্তি দিয়ে আল্লাহ জান্নাতের বাসিন্দা হিসেবে কবুল আর মঞ্জুর ফরমায়া নিন وصلى الله تعالى على خير خلقه ونور عرشه سيدنا محمد وآله وأصحابه أجمعين والحمد لله رب العالمين